ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2022-يىل 2-ئاينىڭ 23-كۈنى. ئەمدىكى ماۋزۇ مۇنداق. سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ پىرېزىدېنت سەي يىڭۋېن بىلەن كۆرۈشىدىغانلىقى ئاشكارا بولدى. بىز نېمە دېدۇق ئۆتكەندە، 3-ئاينىڭ 2-كۈنى تەيۋەننى زىيارەت قىلىدۇ دېدۇق. ئەمەلىيەتتە تەيۋەندە پىرېزىدېنت سەي يىڭۋېن بىلەن كۆرۈشىدۇ مايك پومپېئو، سابىق دۆلەت ئىشلار كاتىپى دېدى. دۇنيادا سىياسىيونلارنىڭ ئورنى، ئوبرازى بولىدۇ، ۋەتەندىشىم. بىراق ئۇنىڭ توكى لەنەتتە توقۇلۇپ تۇرىدۇ. ھەتتا خىتاي نېمە دېدى؟ مايك پومپېئو، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونى خىتاي ئېمبارگو قىلدى. كۆردىڭىزمۇ؟ خىتاي ئېمبارگو قىلدى. جۇڭگونىڭ ئىشلىرىغا ئۆزىنى چاغلىماي ئارىلىشىۋاتىدۇ دېگەن گەپلەرنى قىلدى. بۇ گەپلەر سەلبىي جەھەتتىن كېلىۋاتقان بولسىمۇ، مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ ئۆتكەن يىل، بىر يىل دەيلى، باشقىنى قويۇپ تۇرۇپ، ئۇيغۇرلار توغرىسىدىكى مەيدانى ۋە ئۇيغۇرلار توغرىسىدا ئوتتۇرىغا قويغان سىياسەتلىرى ھەقىقەتەن سىز بىزنى خوش قىلدى ھەم خوش بولدۇق، ۋەتەنداش. ئوبراز ھازىر ھېچنېمىدىن باشقا ئۇيغۇر مۇشۇ مىللەتنىڭ ئارىسىدا، ئوتتۇرىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ ۋۇجۇدىغا دەملەشتى دەيلى. ئۇنىڭدىن كېيىن خۇددى شۇنىڭغا ئوخشاشلا بۈگۈنكى كۈندە پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ھەم بۇ سىياسەتكە ۋارىسلىق قىلدى، ھەم پىرېزىدېنت جو بايدېننىڭ ئىجادىي تاشقى سىياسىتىنى ئوتتۇرىغا ئېلىپ چىقتى دەيلى. شۇ كىشىلەر نېمە دېدى؟ ھەتتا پىرېزىدېنت ترامپ دەۋرىدە ئۇيغۇرغا قىزىقىش، ئۇيغۇر مەسىلىسى كۆڭۈل بۆلۈشنى بىر مەسىلە دېسەك، بۈگۈن پىرېزىدېنت جو بايدېن دەۋرىدە ئۇيغۇر مەسىلىسى پىرېزىدېنت ترامپ دەۋرىدىكىدىن ئېشىپ كەتتى. شۇڭا بۇ يەردە ئىككى نەپەر دۆلەت ئىشلار كاتىپى، سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو، نۆۋەتتىكى دۆلەت ئىشلار كاتىپى پىرېزىدېنت جو بايدېننىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، بولۇپمۇ ئۆتكەن يىلى 3-ئاي 18-كۈنى ئالياسكا يىغىنى. ئاجايىپ، ئاجايىپ يىغىن. بىز ئۇنىڭدىن قىسمەنلا خەۋەر تاپتۇق، تولۇق تەرىپىدىن خەۋەر تاپالمىدۇق. شۇ ۋاقىت ياڭ جيېچى نېمە دېدى؟ بۇ جېيتاۋ. سېنىڭ بۇ دېگەنلىرىڭنى كۆتەر كەشىڭنى دېدى ھېسابتا. ھازىرقى دۇنيادا كەشىڭنى كۆتەر، ئۇيغۇرىستان مەسىلىسىدە كۆتەر كەشىڭنى دەيدىغان كىم؟ ئامېرىكا دېيىش كېرەك ئۇنى. سەن ئەمەس، ياڭ جيېچى ئەپەندى. ۋاقىت كەلدى. گېپىمىزدىن چەتنەپ كەتتۇق. ھازىر شۇ مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى تەيۋەننى زىيارەت قىلدى. مەن دېمەكچى بولغىنىم، سىياسەتتە بىر ئورۇن، بىر مەرتىۋە، بىر ئوبراز بولىدۇ، ۋەتەنداش. شۇڭا كىمنىڭ تەيۋەنگە بېرىشى، كىمنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشى، كىمنىڭ تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن خانىم بىلەن قول ئېلىشىپ كۆرۈشۈشى، بۇ دەرىجىلەر قاتارى، دەرىجىگە مۇناسىۋەتلىك دەرىجىلەر قاتارى تەسىر پەيدا قىلغاندىن باشقا ئوبراز. سېنىڭ خەلقئارا جەمئىيەتتىكى مۇئەييەن ھۆكۈمەت، ئامېرىكا قوشما شتاتلىرىدىكى ئورنۇڭ نېمە دەپ دەرىجىگە قاراپ بىلىنىپ تۇرىدۇ، ۋەتەندىشىم. ئېسىڭىزدە بار، ئۆتكەن يىل 11-ئاينىڭ 12-كۈنى ئۇيغۇر ۋەتەن قۇرغان، دۆلەت قۇرغان كۈندە ئىككىنچى قېتىملىق جۇمھۇرىيەت قەشقەردە سابىت داموللام ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتىنى ئېلان قىلغان كۈندە ئاجايىپ بىر توغرا كېلىپ قېلىشتىڭ ھە بۇ. شۇ ۋاقىتتا مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، كەچۈرۈڭلار. شۇ ۋاقتىدا سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو نېمە دېدى؟ تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى ئەمەس. بۈگۈن شۇ سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بۈگۈن تەيۋەننى زىيارەت قىلىدۇ. پىرېزىدېنت سەي يىڭۋېن بىلەن كۆرۈشىدۇ. بىز بۇ يەردە كىمنى تەبرىكلەيمىز؟ بۇ غەلىبە ئامېرىكا خەلقى ئۈچۈن بولۇشى كېرەك. بۇ غەلىبە جاھان خەلقى ئۈچۈن بولۇشى كېرەك. بۇ غەلىبە ھازىر مەھكۇم ۋە مەزلۇملۇقتا، ئازاب-ئوقۇبەت ئىچىدە ياشاۋاتقان ئۇيغۇر ئۈچۈن بولۇشى كېرەك. مېنىڭچە تەيۋەن ئۈچۈن دېگەن ۋاقتىدا نېمە؟ مۇنداق قارىسام تەيۋەندە ئۇلارمۇ كۆچمەن خىتايلار، ۋەتەنداش. مەيلى پەرۋايىم پەلەك دېسۇن، مەيلى خوش بولسۇن. ئۇ ئىككىنچى گەپ دەپ تۇرايلى. ھازىر جاھان خەلقى خوش بولىدىغان، ئۇيغۇرلار خوش بولىدىغان بۇ پائالىيەت، مەسىلەن، تەيۋەنگە بېرىش، مۇئاۋىن دۆلەت، ئەجەب ئالدىمغا كىرىۋالدى يا بۇ. سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ تەيۋەنگە بېرىشى، مانا مۇشۇ گەپ. ھازىر دىققەت قىلىۋاتقان نۇقتا نېمە دېسەڭ، بىر نۇقتا، ۋەتەندىشىم. سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو تەيۋەندە نۇتۇق سۆزلەيدۇ. نۇتۇق سۆزلەيدۇ. بۇ نۇتۇق تەيۋەن توغرىسىدا نېمە دەيدۇ؟ چوڭ قۇرۇقلۇق ياكى جۇڭگو توغرىسىدا نېمە دەيدۇ؟ تەيۋەن جۇڭگو مۇناسىۋىتى توغرىسىدا نېمە دەيدۇ نۇتۇقتا؟ تەيۋەن ئامېرىكا مۇناسىۋىتى توغرىسىدا قانداق توختىلىدۇ؟ بۇ ھازىر پۈتۈن جاھاندىكى سىياسىيونلار، سىياسىي ئوبزورچىلار، ھۆكۈمەتلەر ۋە ياكى دەۋر ۋە زامان كۆز تىكىپ قاراپ تۇرۇۋاتقان مەسىلىگە ئايلاندى، ۋەتەنداش. يەنە ھازىر بۈگۈنكى كۈندە يېڭى ئوبراز، سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئوغا بېرىلگەن يېڭى ئوبراز، ئامېرىكىدا سىياسەت ساھەسىدە بۇ كىشى ھازىر كەلگۈسى زامان پېرسوناژى، يەنى كەلگۈسى زامان ئادىمى ياكى كەلگۈسى زامان سىياسەت ئادىمى دەپ بار. دېمەك، كىشىلەر شۇنداق ئورۇن، شۇنداق مەرتىۋە بېرىۋاتىدۇ، لېكىن شۇنداق ئۈمىد ئىچىدە ياشاۋاتىدۇ دەيلى. ھازىر سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ۋەزىپىدىن ئايرىلىپ، ھۆكۈمەتتىن ئايرىلىپ دەيلى، ئۆتكەن يىلنىڭ ئاخىرىدا ئامېرىكىدا خادىسون تەتقىقات ئورنىدا ئىشلەۋاتىدۇ. خادىسون تەتقىقات ئورنى جۇڭگو كومپارتىيەسىگە قارشى زىيالىيلار كوللېكتىپى جايلاشقان ئورۇن، تەتقىقاتچىلار جايلاشقان ئورۇن.